يعقوب من يلال امنات يالو سراغن يلي يلو سو امناتو يموتنو يلال يك ارتاك عدر رغن لباكين نسوك هون مسواتاكين هاتياتاكين ياستسر ريلن عدسي ولك بزول جوش تول ديوان بزوج لجوش كنتك عامي عالهونو አመናችሁ ከለመናችሁኝ አድርግላችኋለሁ ይላል እግዚአብሔር ለልመና ሶስት ነገር ያስፈልጋችኋል አቅሌሳ የወለደችው ልጅ 562 አመት እላልበላም ወአልጠጣም ኢትዮጵያ ውስጥ እኮ 370 ነገስታት ነክሰዋል ሶስመቶ ሰባ ነገስታቱ ያሉት አሁን ወደ አፈር ተመልሰዋል ዛሬ በልቼ ልሙት አትበል ወገኔ የኢትዮጵያ ኦርቶዶክስ ተዋህዶ ሃይማኖት ድንበር ወሰን አገር የላትም የተዋህዶ ሃይማኖታችንን ማስፋፋት ቤተ ክርስቲያናችንንም መጠበቅ ሊቀ ትጉሃን መምህር ገብረ መስቀል ኃይለ መስቀል ያስተምሩናል ይመክሩናል ወደ አባታችን ወስዳቸዋለሁ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ አሜን የተከበሩ አባታችን የዚህ ታላቅ ቤተ ክርስቲያን ዋና አስተዳዳሪ የተከበራችሁ ከሩቅም ከቅርብም በእግዚአብሔር ፈቃድና ቸርነት በእመቤታችን አማላጅነት በዚህ ስፍራ የተገኛችሁ የእግዚአብሔር ልጆች ምእመናን እንደምን ሰነበታችሁ እንደምን ከረማችሁ እንኳን አደረሳችሁ ለምኑ ይሰጣችኋል በማቴዎስ ወንጌል ምዕራፍ 7 ቁጥር 7 ላይ መለመን የሚገባው ማን ነው እግዚአብሔር ነው ለሁሉ እንለምናዋለን ክብር ለሱ ይሁን አመስግኑት ለሱ ይሁን አዎ ለልመና ሶስት ነገር ያስፈልጋችኋል አንደኛ ሃይማኖት ያስፈልጋችኋል በማቴዎስ ወንጌል ምዕራፍ 21 ቁጥር 21 ባትጠራጠሩ አመናችሁ ብትለምኑኝ የለመናችሁኝ ነገር አደርግላችኋለሁ ይላል ደስ ይበላችሁ ክብር ለመድኃኒዓለም ይሁን ሁሉን ማድረግ እንደምችል መስጠት መንሳት እንደምችል አመናችሁ ከለመናችሁኝ አደርግላችኋለሁ ይላል እግዚአብሔር ያደርግላችኋል ሁለተኛ ይቅር ብላችሁ ለምኑኝ ይላል ይቅርታ ያስፈልጋል እግዚአብሔር እንዲህ ይላል በልብህ ውስጥ ቂም ቢኖርብህ ቅሬታ ቢኖርብህ መባህን አስቀምጥ መጀመሪያ ከወንድምህ ጋር ታረቅ ይቅርታ ከዋረድክ በኋላ ተመልሰህ መባህን አቅርብ ይላል ደስ ይበላችሁ ክብር ለመድኃኒዓለም ይሁን መባህን አቅርብ እናቶቼ አባቶቼ እህቶቼ ወንድሞቼ ከነቂማችሁ መስዋዕት አታቅርቡ ቤተ ክርስቲያን መጣችሁ ታርቃችሁ ሸክማችሁን አራግፋችሁ ጥላችሁ ለመሄድ ስለሆነ የምትመጡት ሁላችሁም መጀመሪያ ይቅርታን አስቀድሙ ከእህቶቻችሁ ከወንድሞቻችሁ ከቤተሰቦቻችሁ አዎ ከጎረቤቶቻችሁ አዎ ጥላቻን አስወግዳችሁ ቂም በቀልን አስወግዳችሁ ከእናንተ አርቃችሁ ከመጣችሁ እግዚአብሔር ቅርብ ነውና ይሰማችኋል ሶስተኛ
ያላችሁን ነገር በመስጠት ስለዚህ አውቆም ምን ይላል እምነት ያለው ስራ ግን የሌለው ሰው እምነቱ የሞተ ነው ይላል የሞተ ስራ እንዳይኖር ሶስተኛው የሚመጸውት ሰው ኃጢያቱን ያስቀራል ለነዳይ ለችግረኛ የሚያስብ ምስጉን ነው ንጉሱን አቡከደነጾር ሲመክረው ታላቁ ነብይ ዳንኤል ንጉስ ሆይ ያለህን በመስጠት ኃጢያትን አስቀር በመጽዋት ኃጢያትን አስቀር ብሎ ነበር እኔና እናንተም ደግሞ እምነት ካለን ቅንነት ካለን ይቅርታ ካደረግን ልባችን ንጹህ ከሆነ ምጽዋታችን ኃጢያታችንን ያስተሰርይልናል ደስ ይበላሽ ክብር ለመድኃኒዓለም እናቶች አባቶች እህቶች ለምኑ ይሰጣቸዋል የሚለምንም ሁሉ ይቀበላል ይላል ስለዚህ አንኳኩ ይከፈትላችኋል ፈልጉ ታገኛላችሁ ይላል እንግዲህ የአቡነ ገብረ መንፈስ ቅዱስ እናት አባት ስሞንና አቅሌሰያ ልጅ ስላል ነበራቸው እግዚአብሔርን ለምነዋል እግዚአብሔር ደግሞ ንጽህናው ቅድስናው እንደ መላእክት የሆነ ልጅ እነሆ እንቺ ተቀበይ ብሎ እግዚአብሔር ሰጥቷል ክብር ለመድኃኒዓለም ይሁን የተባረከ ልጅ ይስጣችሁ እግዚአብሔር አዎ እናት አባቱን የሚጦር ልጅ ይስጣችሁ አዎ ምክንያቱም ብዙ ልጆች ተወልደዋል ብዙዎች ልጆች ግን ጠቃሚ አልሆኑ አዎ እናቱን የሚገል አባቱን የሚገል የእፉኝት ልጅ ጥቅም የለውም ወገኔ እናንተ የእፉኝት ልጆች ምን ልታይወጣችሁ ይላል እግዚአብሔር እንዲህ ይላል እናት አባትን አክብር እድሜህ በምድር ላይ እንዲረዝም እግዚአብሔር እንዲባርክ ይላል ስለዚህ ቅድስናው ንጽህናው አዎ እንደ መላእክት የሆነ ጸሎቱ ከምድር እስከ ሰማይ የተተከለ ወንድ ልጅ ትወልጃለሽ አላት ክብር ለመድኃኒዓለም ይሁን አዎ ልጁ ሲጸነስ ቅዱስ ገብርኤል መጣና የጸነሽው ልጅ ወንድ ነው ስሙም ገብረ መንፈስ ቅዱስ ተብሎ ይጠራል ብሎ ነገራት ክብር ለመድኃኒዓለም ይሁን ስሙንም ያወጣለት እግዚአብሔር ነው የሰጣትም እግዚአብሔር ነው አቅሌሰያ የወለደችው ልጅ 562 ዓመት እህል አልበላም ውሃ አልጠጣም አዎ እንደ መላእክት በንጽህና በቅድስና ኖረ ቅዱስ ገብርኤል ለእናቱ ምግቡ ሰማያዊ ነው ብሏት ነበር መልኩ ድንብላል የመሰለ ትዝርትን ትቢትን የሚያርቅ ንጽህናን ቅድስናን ገንዘብ የሚያደርግ ልዩ የሆነ ከሰማይ ምግብ ይወርድለት ነበር ክብር ለመድኃኒዓለም ይሁን ስለዚህ እናንተ ልጆች አላችሁ የወለዳችሁ ልጆቻችንን ባርካ አሳድግልን ብላችሁ ጸልዩ ያልወለዳችሁ ደግሞ የተባረከ ልጅ ስጠን ብላችሁ ጸልዩ ወገኖች አዎ እንደ እግዚአብሔር አዎ ላንተ ብቁ ያልሆነ ለእናት አባቱ የማያገለግል ለእግዚአብሔር መንግስት ብቁ ያልሆነ ልጅ ከመሰጠኝ ማህፀኔን ዝጋ ብላ ነበር የጸለየችው አዎ አቅሌሰያም በስላሴ ስር ተንበርክካ ስትጸልይ አምላኬ እስከ መቼ ድረስ ዝም ትለኛለህ የተባረከ ልጅ እፈልጋለሁ ብላ በስላሴ ስር ተንበርክካ ስትጸልይ የስላሴ ስዕል አፍ አውጥተው ተናገሯት ይላል ክብር ለመድኃኒዓለም ይሁን ገላቸውን አንብቡ የሚገርም ነው ለምኑ ይሰጣቸዋል አዎ ለምኑ
كجابير عكتوك ميكر نجر يلم كسالي عشو يهونال كسالي عشو كلب باشو كسالي عشو بونك كسالي عشو ارسمرس كما بانالات اندنال موت كن يريك عليك لموسي اكزابير اندين بريالو او موت عالفو عشو انديت كفلق عشوال بغارد عشو بمك عنولاي ببرومك عنلاي دمون كبوت يانن يبغون دم ياي موت عالفو عشو يهدال دسيوالاش كبلا مدهان اني انان انت كموت يدان بث يجيتاكين يمداني تاكين يسوس كرستوس دم تاتمنا دسيوالاش كبلا مدهان مك عنو هينو او بغمباراكو يا كرستوس دم يتاتم باكو بكرستوس كريستياني هوناكو كريستيان وكلو دسي بلاكو بكرستوس دم سنتاتماكو امسكنو تزيبير او دسي بلاكو بكرستوس دم يتاتماكو او يي دم مهيتم زلزل عالم صدقونو يابر اللاكو لمنو يستاكو اندت بلوت اندت تاتوت ينان تغنزم انديون او سقاين بلوت دميان تاتوت او بلو اراسون ستوال ينن سقا لمبلات ين دم لمتتات يلت يلت مقباكين انزار يستان بلن لمسالي او دابو لماكين تايد لم او هاتياتاكين انتاقسه سقاين قرسه دمنا فسه سقاين اندن ولا دمن اندن تاتا فقاد اللن مالثنو اندي فقد الله شلون منو بدمو معيته من نت منجست سمعت لما قبل منجستون لما ورث زل على ما هو تلما قنيت يا ابونا جورم فسكدوش لجوش لمهون يكدوس على لجوش لمهون راسات شنن او ستن مثلا ياسفل لقال ملم من ياسفل لقال اجزي ابير دمو لنيا كبد مسؤولية تاجونا قال او لنيا يكبدونا قال او لم يامن قلال يهونال وغنوچه كبادو نگر وسبسب يهونباچو نگر قاطرو يبزاباچو ببيتاچو چگري يگطماچو فتنه يگطماچو بتداراچو بتمرتاچو بسراچو بماننياوم مس باتقاله چگري يگطماچو صليو انكواكو وغني انكواكو لبيتا كريستيان نگرات وغني تنبركك نگرات يفتحلحال يسمحال يانجزي ببيته براني فسال كم اللي مدهان يهلميون يانجزي ببيتش براني فسال شلماوي وقدال بجتاب يسوس كريستوس دم شلماو توقدوال للال كم اللي مدهان يهلميون توقدوال لكو شلماو توقدوال وقني شلماو عالفوال بكريستيان الله اي سرام لزينو وقن وكي لنزي عباتو تشاكي او صلات كرسو ها وسن يليلون قدم يليلون اجر يليلون دمبر يليلون حيمانوت يا صنون اغزابيرن ايا مسكن ننورالن كبل لمدان يا لبيون اياكو يا ايثيوبيا اورثودوكس توحد حيمانوت دمبر وسن اجر يلاتم كبل لمدان يا لبيون ايهو نو او قدوسان هواريات لنيا سيستمرون اندين يالون انيا اگراچن بسماي نو سوچ کو بدنبر يگادلالو بوسن يگادلالو بمريت يگادلالو كلهم گن طلو يدال ايتيوپيا وسط کو 370 نگستات نگسوال 370 نگستاتو يالو داون ودا افر تملسوال يلوم وگني እኛም ጠረን እንሄዳለን አገር ግን ተሰጥቷቸዋል ደስ ይበላችሁ ከሁሉ በደህና ያለ እነ ቅዱስ ላሊበላ ገብቷል አዎ ወገኔ አገር ተሰጥቷቸዋል ቅዱሳን አገር አላቸው እርስት አላቸው እንደ ፀሐይ ይበራሉ ወገኔ እርስት ያለው አይፈራም እርስት ያለው አያፍርም እርስት ያለው እዛ አይጋደልም ወገኔ የማቴዎስ ወንጌል ምዕራፍ 20 ገንዘብ የናችሁ በገንዘብ የማዘውን የነኝ ከጠላቸው ሳይሆን ከወደዳቸው እንዲያደርገን የማፈቃድ ይሁን ወገኖች
كتمرتوت عدرغني يا راشو صليو زاري بلچه لموت هتبل وگني گن قدسناو او يگزابيرن قال بممگه منور قبر منفس قدوس بگزير قال نورا كبل لبدانا 562 تاو كبل لسيو اگزابير بونت لمنو يسطاچوال يراباچو قالاچو لمنو اگزابير ياتگواچوال بيتاچوس چگر يالباچو لمنو شجروا يوجد الأشوان لما نوجد الأشوان وأنقاكو تنمي تيسعي ياسبرا فاس الدسكوت الحياة لاي هزبي هوي ناو دبي تجمع يكز يا بير كوتا اسكال فدرس ببيت كريستيان تشش جهز اللي عون تقوت تونال تقوتان تقوت تونال عون النمتا عون النششك عون النمتا ودز ودواش عون النمتا ما وده ما دبك أو قشنا طور وده أنا وده زنم تواجني تششك يقدر ما تسكال في درس ما يبغى تسكال في درس ما تسكال في درس تششك أصلي عندما تنت قطاتر أجرهنم أجهنم عندما تنم جروهنم عينهم تقطاتر وجني إيه ما تسكال في درس لأن أبو نجارون فسك درس بجيب الله الكلام مسرة إننا ما أتي أسأل في اللي نجذبه لما نوب يسد أشوار لست مارن لما كرنا لجس هذا لرول أملاك أشين كبر مسكنا يدرس قال هي أتي أسمع له يا قل قل زمان أشوني أرزم له مزيك الدوس سفرة تسمع سمع أشوف أبى توش الناتوش وندموش توش سلام تماريوش بودرنا بفكرن بياوك زير فسوم سلام سلام لا تشوالو اندامن قوياتشو اندامن سكسات درساتشو يهولو والديت يهونا اكزي عبهير رسومو لزلالو ويتمسقنه يري بورتو عزقاج يدورو سبكا قبئي عبالات يدورو محيبرا كهنات ليو ليو سراتنيوش ازي يدرسن بطل لما ساوكي حق لنجي لنانتا ያለበት ሁኔታ ግልጽ ነው በስመ አብ ወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን የወይራ ኮንዶሚኒየም አንቀጸ ብፁዓን አቡነ ገብረ መንፈስ ቅዱስ ቤተ ክርስቲያን ሰበካ ጉባኤ ጽሕፈት ቤት አመታዊ አጭር ሪፖርት 2016 ዓመተ ምሕረት የሰማይ አምላክ ያከናውንልናል እኛም ባሪያዎቹ ተነስተን እንሰራለን መጽሐፈ ነህምያ ምዕራፍ 2 ከቁጥር 20 ላይ ባሪያዎቹ ተነስተን እንሰራለን ባለው መጽሐፍ ቅዱሳዊ ቃል መሰረት መጀመሪያ ከሥራ በፊት እግዚአብሔርን በጸሎት መጠየቅ አስፈላጊ ስለሆነ ከደብሩ ማህበረ ካህናትና ልዩ ልዩ ሰራተኞች ጋር በህብረት ሰባት ጊዜ ሰላም ለኪ ብለን ጸሎተ ማርያም በማድረስ ወደ ሥራ ገብተናል። ወደ ሥራ ስንገባም አጭር መካከለኛ ረጅም እንዲሁም የሶስት ወር የስድስት ወር የአንድ አመት እቅድ በማውጣት በአንድ አመት የሚሰሩትን ቀደም ተከተል በማውጣት የሚከተሉትን ሥራ አከናውነና አንደኛ የቤተ ክርስቲያኗ ንብረት ማስቀመጫ ባለመኖሩ 40 ካሬ ሜትር ላይ መሬት ላይ ያረፈ ግራውንድ ያለው ቤት በመስራት ግራውንዱ ውስጥ የቤተ ክርስቲያኗ ንብረት በአግባቡ እንዲቀመጥ ሆኖ እስላቡ ላይ የስብከተ ወንጌል ጽፈት ቤት ተደርጓል። ሁለተኛ የቤተ ክርስቲያኗ ዙሪያውን በረንዳ ስላልነበረው አስቀዳሾችም ዝናብ በሆነ ጊዜ ልጆች ለማቆረብም ሆነ ጸሎት ለማድረስ ስለተቸገሩ በረንዳና አውደ ምረት ከ300 ቆርቆሮ በላይ የጨረሰ ሰርተናል። ሶስተኛ የአካባቢው ምዕመናን የሚያመጡትን የበጎ አድራጎት ስጦታ በስራ ላይ በመዋል በጎ አድራጊዎች ስጦታቸው በተግባር ስራ ላይ እንዲውልና ምመናን ለቦታው ጥሩ ግንዛቤ እንዲኖራቸው ተደርጓል። እናም ያካባቢው ምመናን ከጎናችን በመሆን በቤተ ክርስቲያኑ ዙሪያ ለተሰራው በረንዳ እስካሁን ሰዓት ድረስ በስራ ላይ ያሉ እናቶችና አባቶች ወለታቸውን ቤተ ክርስቲያን አተረሳ። አራተኛ በበዓለ ንግስ ጊዜ አውደ ምረት ማሳመሪያ ዲኮር በኪራይ ስንገለገል የነበረውን እስከ 100 ሺህ ብር ያወጣ በመግዛት ሙሉ ዲኮር ተገዝቷል። የሊቃውንቱም ሆነ ወጣት ዘማሪያን ሰንበት ተማሪዎች በንክስ ጊዜ አውደ ምረት ለማገልገል ማስረገጫ ቦታው የተስተካከለ ስላልነበር ቦታው ለአገልግሎት ተስተካክሏል።
أمستنيا منجد بمسترق مكينا اسكاوية تكريسيان رس اندقابا تدرقوان سدستنيا بوردا سدست سلام الناس اتا بكول تاقو عماي ورداتا وچين ببية تكريسيان واسم اسكاسابا شبر درس اقزا عدرقنا اهم اقزاو صوم مصفتشا صوم مفتا لاتو لاك مدك كاموج لا تشكرو لدهوج لدهابيت الدسات يميول لا تلايو لا تفنقلو سوج يميول سيهون بيتا كريستيانو عندنا تقاموي إن سكسبا شبر درس الجزا أدرجالج له الداس يوم قدم أربع مست شبر بوند ببيتا كريستيانو سم قجفة سمنا سبعة تانية يدبرو ما هي بركانة لنا ليولو جسرة تنيوش دموزا تشو زكة تانية سلنبر ما شاشة تدرجو كنبر أو دموز لي كلات ما تو هيا مست شبر تاج أمرو بهاجر سكت سركو يتكفل يجنيه سمنتنيا يا هاجر سبكة درشا كما تو هيا برسنت وزف يالتكفل أدا هلات ما تو أصوص تشبر بمكفل بيتا كريستيانو كمنم ما عينة دا ناس عند تهون تدرقوها أدوم تزاقتوها زيت أنينيا يا بيتا كريستيانو منم ما عينة قامي قبي يلات منبرنا يربرو سبكة قبئنا ما هي بركانات لجو لجي سراتو يشبه ممكاكر كابوتا كراي بيورو أمست متو أمست شبر قامي انديقين تدرقوان السرنة هزوويت مالتم مايبرا مدانيال مايبرا قبرمان فسكروس مايبرا بيتا كيركو يسان باتمرتيات أمرار وشغار ويجيت تدرقوان كدبرو مايبرا كاناتنا ليولو جوسراتن يوشغار بيورو باسرامست سبسوا ناكايدا لن انديوم خاصرا در سراتن يوشغار بيسامنتو ويجيتنا قمقمان نادرقان لن أسرى ولتنيا كسبك أقوى عبالاتكار ورب قبا بميقيني وهود إننا أسرى مستكوالة كداميكين بور خلط جيزي مدبنيا سوسابة عدرقين سرى وچاتشين إنقام قمال أسرى سوستنيا يبيرو سراتنيوش بيرو سلال نبراتشو لهولوم يبيرو سراتنيوش بيرو تسرطو تسرطو اللاتشو سراتشوون باقبابو يتوتو يقنيهلو أسرى راتنيا ينفرد قطرة عدرقين هولوم يبيتا كريستيانوها نفرد بنفرت قبي ما درجة موديل قبي هنو عندي كمّت النا لم يفلق واقل قوت عندي ول تدرقوان يدبرو ما هي بركانات النا لجو لجو سراتن يوش بدمرو عمسا سدست سن هون لهمسا سدستم إيان دان داتشو يقل لفايل سلال نبراتشو يقل لفايل عندي نوراتشو تدرقوان يبيتا كريستيانوا كمبيوتر سلال نبر ديل كمبيوتر كنا برينترونا أكسسو جستن يتجلجل نجنيالن. بدرجاتهم يأبن تمرتبيت لتمارو دكما زامورت زتين يدي كنا مايرق أمست يكسرنا مايرق بدمرو أسرارات أجل جيوش يكهنات مايرق أستتهنا. يكاد يدرالو بيتلهم تجمرو لتناكب سبع مست فرسنت صرتو هاي مست فرسنت كرتوتان. بتش أماريم يستدعي معرفي أبيت سلسا مست فرسنت صرتو سلاسا مست فرسنت كرتوتال كأن دامت كداتشن يتتناككو كرجم باتشرو النزي سيهونو بزيهو عمت لنسراتشو يكرناتشو سراوش عندنيا يتجمرو بيتوچن مچرس هلتنيا كاتي درالو يميسرابتن مريت ويمبوتا ماترات سوستنيا دجي سلام متاليا يسألو تويت كرستن نابيت وزيتا يمساسلوت عطاق علي بزمنا ويملكو بلان ماسرات أرادتنيا لدورو ماهي بركاناتنا ليولوجو سراتنيوش يغن الزابي ماسج أفبجع كورس بدورو سبكتوان يهل حالا في أستوابارينت سلطانا لمستد تاقدو أمستنيا لكاتي درالو سرا ماس جمريا بازار مازاقاجيت سدستنيا بسأولو بكل يعلون دلي لمسرات بمهندس ياستنان سلوهن تناتو ستناكك سرا لمجمر سباتنيا يابنت مرتبيتو اندي تناكر يترقوامي يدقوا يقواقوا يكني يكداسينا زماري مواسيط ممرانن اندي نورو مدرق يالوتنم تسألقوا اللاتشو بممرنات درجة اندي كمتو مدرق سمنتنيا بسوكتو انجلوش مرينت تلعلق قبايوچين بألة سنوتنا ورهبالات اندي هم ببعالة نقسلاي لما الزقاجت زتنيا يكارتا يكاتا تلنت ياكين سمانيا پرسنتون هيرين هيا پرسنتو سلاك الرن يكاتا تلنيون دتت اناكاك بدبراتشن
سرعت قبر لماس جمر ياكر نسيهون كأن دسكزت اي تراكوتر يتتك قصود اكدو تشاكين كرجم باچرو انن يسيهونو سراو تشاكين اندي كناوونو يكدوسان ملايك ترادا انت يدنجل مريم الجانة صلوت يكزي عبير انتشارنت አይልን ወሰባት ለእግዚአብሔር የደብሩ ሰበካ ጉባኤ ጸሎት ቤት ስለዚህ አሁን ቅዶቻችን ክረምቱ ከመምጣቱ በፊት የሚሰሩ ስለሆኑ በውጭም ያላችሁ በሀገር ውስጥ በቅርብም ያላችሁ በሩቅ ሁላችሁም ስልኮቻችሁን አውጡና አካውንት ነግረናችሁ የምትችሉትን ሁሉ ብታደርጉልን የሚቀጥለው አመት ደግሞ እግዚአብሔር ቢፈቅድ ስንደርስ ያቀርናቸውን የተከናወኑትን አከናውነን ገና ሊሰሩ የታቀዱትን ደግሞ እቅዶችን ዘን ለመቅረብ ዝግጁ ነንና የኢትዮጵያ ንግድ ባንክ 1022 72 87 105 የአባይ ባንክ 12 92 11 93 81 63 30 16 ወይራ ኮንዶሚኒየም አንቀጸ ብፁዓን አቡነ ገብረ መንፈስ ቅዱስ ቤተ ክርስቲያን በሚል ያቀርናቸውን ስራዎች እንድናከናውን አቅማችሁ በፈቀደ እንድታግዙን ያው መልእክታችን እናስተላልፋለን። ጸሎቱን የሚያደርጉልን መላከ ምሕረት ቆሞስ አባ ወልደ ሊባኖስ የቦሌ ወረገኑ ደብረገነት ቅዱስ ሚካኤል ቤተክርስቲያን አስተዳዳሪ ናቸው። ወደ አባታችን እግዚአብሔር በቸርነቱላችን የሚጠብቀን ሰዓተ ማልቱን ይባርከ ተረፈ ማልቱን ባርኮና ቀድሶ በሰላም እንዲያስመሽን ያምላካችን ቅዱስ ፈቃድ ይሁን። ለሀገራችን ሰላም ፍቅር አንድነት በረከት ያድልልን። ያባቶቻችን አምላክ ሁላችንም ፍጻሜያችን አሳምሮ ዘላለማዊ ክብሩን ያወርሰን ዘንድ አባታችን ሆይ ይመለስሙን። አይናችን ነሽ ማርያም አንቺን አይንኩብ የተዋህዶ ልጆች እንወድሻለን። ሰላም ጤና ይስጥልኝ የተከበራችሁ የእማማ ሚዲያ አድማጭ ተመልካቾቻችን። በዛሬው የቅኝት መርሃ ግብራችን በደቡብ ጎንደር ሀገረ ስብከት በእብናት ወረዳ ቤተ ክህነት ስር የሚገኘው የጉልዬ መድኃኔዓለም ቤተክርስቲያንን የምንመለከት ይሆናል። አብራችሁን ቆዩ። አይናችን ነሽ ማርያም አንቺን አይንኩብ ቤተክርስቲያን ባለበት ቦታ ሁሉ መቀደስ አለ። ቤተክርስቲያን ለሰው ልጅ ሰማያዊ ተስፋ ናት። ቤተክርስቲያን በአንድም በሌላ ቦታ የሚመሰረተው ምእመናንን ለመቀደስ ብሎም ለማስተማር እንዲሁም ከፈጣሪ ጋር ለማገናኘት ይጠቅም ዘንድ ነው። ቤተክርስቲያን ማለት አምልኮተ እግዚአብሔር የምንፈጽምበት ህንጻ ቤተክርስቲያን ሲሆን ይህም የክርስቲያኖች መሰብሰቢያ መገናኛ ክርስቲያኖች በአንድነት ተሰብስበው የሚጸልዩበት ስጋ ወደሙ የሚቀበሉበት ከእግዚአብሔር ጋር የሚገናኙበት የፈጣሪ ማደሪያ ነው። ይህ ሁሉ መሆን የሚችለው ግን ቤተክርስቲያን በተገቢው መልኩ ተሰርቶ ለአገልግሎት መብቃት ሲችል ነው። ነገር ግን በአንዳንድ ቦታ የምንመለከተው ነገር በዚህ መልኩ አይደለም። ለዚህም በደቡብ ጎንደር ሀገረ ስብከት በእብናት ወረዳ ቤተ ክህነት ስር የሚገኘው የጎልዬ መድኃኔዓለም ቤተክርስቲያንን መመልከት እንችላለን። በኢትዮጵያ ኦርቶዶክስ ተዋሕዶ ቤተክርስቲያን በደቡብ ጎንደር ሀገረ ስብከት በእብናት ወረዳ የሚገኘው የጎልዬ መድኃኔዓለም ቤተክርስቲያን ከዘመን ብዛት የተነሳ ህንጻ ቤተክርስቲያኑ ስለፈረሰ ህንጻ ቤተክርስቲያን ለመስራት የመልካም ምድሩ አቀማመጡ ቆላና ስለሆነ ለትራንስፖርት ተደራሽነት ላለመሆኑ እና ለድርቅ ተጋላጭ በመሆኑ በአካባቢው ይመናና በደህንነትና በችግር ስለሚገኝ ህንጻ ቤተክርስቲያኑ ለመስራት በኗሪው ህብረተሰብ ካቅም በላይ ስለሆነ የቤተክርስቲያን ልጆች ይመናናና ይመናል የርዳታጃቸውን እንድትዘረጉልን ይያልነ በቸሩ መድኃኔዓለም ስም ጥሪያችንን አስተላልፋለን። በአከባቢው ያለው ምእመን በቁጥር አናሳ ከመሆኑ በላይ ህንጻ ቤተክርስቲያንን ለማሰራት የሚያስችል አቅም የላቸው። በዚህም ምክንያት ቤተክርስቲያኗ አሁን ባለችበት ሁኔታ ውስጥ እንድትቆይ አድርጓታል። ቤተክርስቲያኗ ውስጥ ያለው ችግር ይህ ብቻ አይደለም። ንዋየ ቅድሳት እንዲሁም የካህናትና የዲያቆናት መገልገያ ልባሳት በአጠቃላይ ቤተክርስቲያኗን ለመስራት የሚያስችል ሙሉ እቃ የሚያስፈልግ በመሆኑ ህዝበ ምእመኑ የቻለውን እንዲያግዝ
أجل جايو شو ينكرالو هبرة سو بقولات بقول إن رادي على نتجري له يا ولا كور كورو لمسمار لبر على بسات إتان إتوا مسكال من دزيو لدي تلي ما إجان الدرج لنا نو من تيجي يقول لي مداني على يهنسا أسر يقانيتي بأذسيني بنك باكون تقطر أسر أولت سلاس أسمن زيرو هلت أمس سلاس أمس يقول لي مداني على بيت كريستيان أردت عند الدرج لنا سنن الناس أسرادا خلنا نفسه سلام تكار ود أدمش تمل كاتو تشاتشن يأجزابيرن بيت مسرات مالت بواقا يمايت تمن مهونون لأن أنت مسردات لك أباريو ماردات يهونا لنا اندي عدرقو عن لاتشو بوج يك أمام إمن وست أقابتو اندك أدمو سرعات بيت كريستيان المفز أمي مفلقو كيدان مادرس انديهم كداسي ماسك أدس نافق عدشو دج جميت أنو عيناتشو يتنكرات تا يمين نافقوتن هزبا مئمن ماقز من يأكل لنفس دهنات لهلينا دقمو دستان اندامي چرو يميزان اقاينو رمنا هولكيزيم اندامن لو ود يا اماما ميديا عدماش تملكاجو تشاتشن بدابوب قندر هاگر سبكت بابنات وردا بيتا كنات سريمي قينيون يقول ليي مدهان يالن بيتا كشتانن اقماتشو بفك ادهولون دت دقفو سنل واقبروتن تأييك علن عبراشو سلاقو ياتشونا سلا تكتات تلاتشون اقزياب هيراك برلن